ميرپور ماٿيلو مان خبر ڏيندا هلون ته ميرپور ماٿيلو بهار جي موسم جي شروعات سان ئي ضلعي گهوٽڪي ۾ وڻڪاري مهم ڀرپور نموني سان جاري آهي. ان سلسلي ۾ بيدار سماجي فورم ضلعي انتظاميه جي سهڪار سان ڊي سي ڪمپليڪس ميرپور ماٿيلو ۾ وڻڪاري مهم تحت وڻ لڳائڻ جي تقريب منعقد ڪئي وئي. وڻن ۾ توت، مالٽو، چڪون، ڄمون، ليمو، مٺڙي، زيتون سوڌو ٻين ميون جا ٻوٽا لڳايا ويا. تقريب ۾ additional deputy commissioner 1 Tanveer Ahmed, assistant commissioner Mirpur Mathelo Rana Haseeb, information officer Kazim Amir Bukhari ۽ Bedar سماجي فورم جي روح روان محمد قاسم ڪلوڙ، انوائرمينٽ آفيسر عاشق جلباڻي، وڪيل عابد وسير سميت ٻين ماڻهن شرڪت ڪئي. ناظرين ميرپور ماٿيلو ۾ بهار جي موسم جي شروعات سان ئي ضلعي گهوٽڪي ۾ وڻڪاري مهم ڀرپور نموني سان جاري آهي.